دبر ميقاتو تيكتوترية فيسبوكية مسكينة وتا أكسي بيه إرى قد واني سياسي ياتشسو موبايل اسمارتي توكو أرغتي بكديم دونت أكسي بيه خرام مقالا نوتي كوليدر جنة تلجنة نوتي بكديم نو رملي ميلا فودون دين كوليدر نو مسكينة والله كتا توكو خلفة دامني هند جل نمات دابت أكسي بيه قدانا مني تليفونا توكو ياد تليفون ما توكو اسمارتي أبان سلا بيتيفي تليفونا سنين قداسان كيسة قرآن أرغتن أكا غاري جمدان أكا غاري تجمدان قدانا مني رخيشي كشلباو دوبري تيك توك الرابويو تيك توك يندرا قواني يا يورومونا وجنا بدا أتوما